با پیشنهاد جمهوری تاجیکستان و قبول قطعنامه مخصوص از سازمان ملل متحد آید به اعلان سال 2025 سال بین المللی حفظ پیریخ‌ها در شرایط تغییریابی اقلیم برای سیاره تدبیرهای بسا مهم اندیشیده می شود. در زمینه این تشبث گلوبالی جنوبی تاجیکستان همچنین 22 مارس روز جهانی پیریخ‌ها اعلان گردید که از اهمیت حیاتاً مهم داشتن مسئله‌های حفظ پیریخ‌ها را همچون منبع آب نوشابه و کشاورزی و صنعتی افاده می‌سازد. با تشبث حکومت جمهوری تاجیکستان در نزد اکادمی ملی علوم‌های تاجیکستان مرکز آموزش پیریخ‌ها تأسیس داده شده است که در طول چند سال فعالیت همساله اکسپدیسی‌های متخصصان و محققان به حفظ پیریخ‌های مملکت تشکیل گردیده همچنین همکاری‌های بین‌المللی در این سمت تقویت داده می‌شوند. افتتاح آموزشگاه علمی استحصالی تجهیزات خودکار هیدرومتئورولوژی در مرکز آموزش پیریخ‌های اکادمی ملی علوم‌های تاجیکستان امکانیت می‌دهد که در همه گونه وضع باد و هوا و همه روزه از طریق دستگاه خودکار مترولوژی اطلاع سری وقتی برای کارکرد تهیه کرده شود. محمد رجبی حنفیه و اسدالله قربان گزارش می‌دهند. دستگاه خودکاری مترولوژی که وظیفه ثبت حالت آب و هوا، شمال، حالت گلیسرولوژی، ذخیره برف و آبشوی آن را به طور پیوسته معین می‌نماید، برای مانیتورینگ همیشگی مورد استفاده قرار داده می‌شود. ضمن افتتاح آزمایشگاه علمی استحصالی مرکز آموزش پیریخ‌ها لیمانی اکادمی ملی علوم‌های تاجیکستان با ظرفیت خاصه آزمایشگاه مذکور شناس شدند. آزمایشگاه مذکور اکنون امکان فراهم می‌آورد که همه اطلاعات دسترس گردیده سری وقت کارکرد گردیده هر یک تغییرات در سطح پیریخ‌ها زیر مشاهده گرفته شود و معلومات مورد آموزش و مقایسه قرار می‌گیرد. لابراتوری علمی استحصالی هیدرومترولوژی تأسیس داده شد که این لابراتوری دارای ساختن متئوستانس‌های اتوماتیکی خودکار میباشد. این متئوستانس اصلا در پیریخ‌های جمهوری تاجیکستان به استفاده داده میشوند که آنها دارای پارامترهای گوناگون میباشند. اساساً برای معاینه نمودن وضع هوا و حتی بلندی برف را نیز مشاهده میکنند. این دستگاه‌ها در خود ثبت کردن همه معلومات ها را دارند که به ما خیلی خوب است که در آن بلندی ها که علاقه وجود ندارد اون به خود همه معلومات ها را ثبت نموده و در یک سال یک مرتبه آنها را رفته در مدت یک سال اون به خود ثبت میکنه و این معلومات ها را آورده در مؤسسه ما کارکرد میکنیم. در آزمایشگاه مذکور 5 نفر متخصصان به کار جلب گردیده دستگاه های مذکور در شرایط سخت اقلیمی حوزه پیریخ‌ها در همه فصل‌ها فعالیت نموده با اصول مقایسه‌ای از روی معلومات مترولوژی موجوده مدل تشکلیابی روندهای گلیسرولوژی تهیه شود و پیشگویی روندهای پیریخ‌ها برای 10 ساله‌ها پیشگویی کرده شود. الحال در مرکز 4 نفر در زینه ماگسترا، 2 نفر دکترانتور پیشتی و 3 نفر عنوانجو تحصیل می‌نمایند. همزمان 8 نفر برای تکمیل اختصاص به مملکت‌های خارجی به تحصیل فرستاده شدند. اساسی تحقیقات فاصله‌ای که برای کمک کردن برای این تشکیل اکسپدیسیا لازم است، همین تحقیقات فاصله‌ای در عین زمان به نهایت مهم است. چون که در وقتی که به یک پیریخ سفربر کرده میشن برای تحقیقات صحرایی گذراندن، اکسپدیسیا گذراندن یا که معین کردن حالت کنونی پیریخ، پیش از اون باید ما راه آن را معین کنیم که باید کجا کتی راه راهپیمایی شود، خب کدام بلندی در جایگیر است، حالت بود و اقلیمش چگونه است، خب نقش مقناس یعنی ریلیفش چگونه در اونجا درج کرده میشد، وابسته به همین کمک کرده میشد به اون متخصصانی که به کارهای صحرایی سفربر کرده میشد. تحقیقات فاصله‌ای یعنی معلومات های ابتدایی که برای اکسپدیسیا گذراندن اکسپدیسیا در پیریخ ضرورند، تحقیقات فاصله‌ای یعنی دیستانسیون زندیروانی امکانیت فراهم می‌بیند برای همون. ضمن افتتاح آزمایشگاه آموزشی فاصله‌ای پیریخ‌ها قید نمودند که حکومت جمهوری تاجیکستان جهت تربیت و آماده نمودن عالمان از حساب جوانان پیوسته غمخواری می‌نماید که در نوبت خود باید مسئولیت خود را دوچند نمودن ضرور میباشد. در این دوره تمامی واحدهای ساختاری با اسباب‌های تحقیقاتی معاصر، علمی، لباس و لوازمات مخصوصی اکسپدیسیونی، کامپیوترهای نو، مبل و تجهیزات زمانوی تامین گردیدند. در ادامه هیئت اکادمی ملی علوم‌های تاجیکستان با فعالیت سیمخانه سمت علوم‌های کریوسفریکی برای 10 نفر محققان پیش بینی شده است و شعبه‌های زندیرانی فاصله‌ای و آزمایشگاه گیس تکنولوژی شناس شدند.
дар соли 2024 дар тамоми қаламрави ҷумҳурии Тоҷикистон экспедитсияҳо ба роҳ монда шудаанд. аз он ҷумла пиряхҳои Помири Шарқӣ, Помири Марказӣ, ҳавзаи дарёи Зарафшон, ҳавзаи дарёи Оби Хинго, Сурхоб. дар тамоми ин пиряхҳо ҳамон ҳолатҳои гуногуни пиряхҳоро мо мушоҳида намудем. дар намоиши дастовардҳои маркази омӯзиши пиряхҳо каталоги пиряхҳои Тоҷикистон, дастгоҳу таҷҳизоти муосири глясиологӣ ва дигар таҷҳизоти корӣ ба маъраз гузошта шуда буд, ки зимни тадқиқотҳои саҳроӣ олимону мутахассисон аз он ба таври васеъ истифода мебаранд. Сипас роҳбарияти Академияи Миллии Илмҳои Тоҷикистон ва кормандони маркази омӯзиши пиряхҳо татбиқи нақшаи чорабиниҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар ҳошияи соли байналмилалии ҳифзи пиряхҳоро дар соли 2025 раванди иҷрои барномаҳои давлатӣ 10 солаи амал барои илмҳои криосфераро баррасӣ намуданд. дар ҷаласа зикр гардид, ки масъалаи ҳифзу таҳкими ҳавзаи пиряхҳои мамлакат дар натиҷаи омӯзишу тадқиқотҳои мукаммал ва пешниҳодоти мушаххас бояд сурат гирифта таҳияи атласи пиряхҳои ҷумҳурии Тоҷикистон, ки баъди 50 соли нашри аввал ҷилдҳои аввали он имсол интишор гардид, дар илми пиряхшиносии байналмилалӣ ҳамчун дастоварди муҳим эътироф гардидааст, ки дар солҳои наздиктарин бояд пурра ба чоп омода карда шавад. дар тӯли чанд соли охир аз ҷониби маркази омӯзиши пиряхҳои назди Академияи Миллии Илмҳои Тоҷикистон боз мавҷудияти қариб 100 пиряхи дигар ошкор гардиданд, ки қаблан дар бораи онҳо дар каталоги қаблӣ ва ҳамчунин дар тадқиқотҳои қаблан мавҷуд набуд. ин шаҳодати он аст, ки ҳавзаи пиряхҳои Тоҷикистон сарфи назар бо таъсири иқлим, ки сатҳи худро коҳиш медиҳанд, ҳамчунин пиряхҳое ҳастанд, ки ба таъсири иқлим тобовар мебошанд. Мамадрачаби Ҳанафия, Асадулло Қурбонов, махсус барои барномаи иттилоотии Хабар.